سڀ تي وڏا ستگر نانڪ جن ڪل راکي ميري. ستنام سري واهگرو. ڌنا سري ملا پنجوان ڌن گرو ارجن ديو صاحب جي. سپلو آپ ڪي شيوا ڪيو مهر سدائين. بار جائون گر اپني اوپر. جن هر هر نام دڙايا. مها اديان انڌڪار ۾. جن سيڌا مارڳ دکايا. همري پران گوپال گوبند. ايا اوا سرب ٿوڪ ڪي جسي هماري چند راء. جاڪي سمرن سرب ندانا مان مات پت پوري. نام ليت ڪوڏگ ناسي ڀڳت باڇي سڀ دوري. ستنام شري هر ستنام شري هر. گرو پياري ساڌ سنگت جي ٻاڻي پنجين پاتشاهي ڌن گرو ارجن ديو مهاراج ٻار جام گر اپني اپر جن هر هر نام دلايا. ٻلهار وڃان ست گرن تان قربان وڃان ست گر تان صدقي وڃان ان ٻاڻيء تان جن داتار مون کي پنهنجي چرن سان جڙيو. جن مون کي داتار سوانسن جي مالا بخشش ڪئي، جن جي ڏات سان، جن جي ڪرپا سان منهنجو جيون هلي رهيو آهي. جن جي ڪرپا سان منهنجي سانسن جي ڏور هميشه هلي رهي آهي. نروڳي ڪايا اچي رهي آهي. اها اها سرو ٿوڪ ڪي جسي هماري چن گرو مھراج واڻي بخشش ڪئي. جيئن ته داتار جي در تي ڪيل شيوا ڪوئي به اڪرت نه ويندي آهي، ٺيڪ انهي آڌار تي گرو انهن کي به سرو ٿوڪ جسي هماري چن گرو مھراج ان کي ڀري ڀري ڪري سک بخشش ڪندا آهن. جاڪي سمرن سرب ندانا مان مت پت پوري، تون چاهين ٿو تنهنجو مان وڌي، سمان وڌي، تنهنجي پرشنسا ٿئي، تنهنجي وڏيائي ٿئي، داتار جي در سان جڙ. گرو پنهنجي شيوا کان توکي ضرور مان ڏياريندو، سمان ڏياريندو. نام ليت ڪو ڏک ناسي، ڀڳت باڇي سڀ دوري. ستگرو جي نام ۾ ايترو بل آ، ايتري شڪتي آ، جو وڏي ۾ وڏو وگهن، وڏي ۾ وڏي پريشاني، کن پل ۾ ختم ٿي سگهندي آ. آخري واڻي، سرو منورٿ جيڪو چاهي سيوي هڪ ندانا. تنهنجي من ۾ اگر ڪوئي منوڪامنا آهي، ڪوئي آش آهي ته هڪ ستگر جو ڌيان ڪر. هڪ ئي ناو ۾ سوار ٿي، هڪ ئي در تي ويهي ڪري داتار جو آراڌن ڪر، جيڪو تنهنجي هر آش پڄائي رهيو آ. بول گرو نانڪ ديو ڪي.